واجہ علی تو چے کنگا ئے؟ اللہ ولید جان، ما تامر نبشتہ کنگا بلوچی، نبشتہ کتگ و انشاءاللہ کہ تامر پیداگا۔ ماشاءاللہ۔ ازمکار واجہ اسلم راہول، واجہ کماشے کہ ما نوں نام بے ترانگ کتگ، بے حال کتگ و ملیر ء ایں۔ جی ہاں۔ و ازگر آسکانی ایں۔ جی ہاں۔ واجہ خالد۔ خالد و دگہ بازیں ازمکارے۔ ما دگہ یک تامرے نوشتہ کتگ و کہ مرچی باندا انشاءاللہ ما اشی ہستیں بنگیج کنیں۔ تامر نام ایں بجن من ترا چاراں۔ بجن من ترا چاراں۔ بجن من ترا چاراں۔ ہو۔ نوں باریں تامر جوڑ کنگ ء رند چاروک مارا چے گوشنت، ما سوبمند بیتگیں یا نہ؟ ہو۔ مئے کار بلوچی زبان ء نبشتہ کاری ایں، کلوہ ایں کہ ما گوشیں بلوچی بوان ات۔ بلوچی زبان شیرکنیں زبان ایں۔ بلوچی نبشتہ بکن ات، بلوچی بوان ات، بلوچی کتاباں ہم بزور ات۔ انشاءاللہ۔ سلامت بات ات۔ من و واجہ علی جان کگی کڑک چائے وریں، یادگاریں پکچرے ما ایر کنیں۔ مرچی وجہ تاریخ چنچکی؟ 11، یکمی ماہ 2024۔ بلوچ کالونی گلشن اقبال، ہاں؟ کمو پکوڑا بھی زرتا۔ تم پہ یاد تازہ بھی۔